اتھے طوفان آ پئے، بارشی پاݨی آ، اے ساݙا رستہ ترٹ ڳئے، باقی مکان نہیں موقع دے اتے، او ڈھے ڳئے، باقی بستی ساری او تباہ تھی ڳئی۔ اے جھوک ڈگر والی۔ جھوک ڈگر والی ہے۔ جی چاچا، ݙساؤ تساں۔ اے بستی ڈگر والی ہے سائیں، اے سارا ساݙا روڈ تباہ تھی ڳئے، سیلاب دا، فلڈ دا اتنا پاݨی ہے سائیں، سارے مکان کشے نہیں بچ ڳئے، سب کجھ لڑھ ڳئے، داݨا ماݨا جیڑھی چیز ہئی کوئی چیز نہیں بچ ڳئی۔ اتھاں اکثر لوگ تساں ونڄ کے ݙیکھو نا، اکثر لوگ شودے ٻاہروں ٻیٹھن تے گزارا کریندے پن، کیونکہ انہاں دا آوݨ ونڄݨ دا کتے رستہ وی کائنی۔ اے ٹوٹل اے مین ہائی وے روڈ تک جیڑھا نا سارا دا سارا روڈ بالکل ختم تھی چکا ہے، کوئی چیز نہیں بچ ڳئی۔ انہیں لوگاں دے گھر اتھاں ونڄ کے ݙیکھو کہ سلہیں تک نہیں لبھدے، پتہ نہیں کیڑھی جاہ تے ہن تے کتھاں تک نہیں۔ ساݙی اعلیٰ حکام تے وزیر اعلیٰ پنجاب کنے، اعلیٰ حکام کنے نوٹس ہے کہ انہیں جیڑھے غریب علاقہ ہے، انہیں دے فوری جیڑھا نا انہیں دی کوئی امداد کیتی ونڄے اور انہیں دا کوئی راہ رستہ بݨا ݙتا ونڄے اور انہیں دا کھاوݨ پیوݨ دا کوئی انتظام کیتا ونڄے۔ اے لوگ شودے ٻہوں مجبور ہن، انہیں دا کوئی رستہ کائنی، کنہیں تے نکل نہیں سڳدے، کوئی راہ رستہ کوئی نہیں۔ اکثر لوگ بالکل ایویں ٻاہروں ویران ٻیٹھن تے تساں آ کے نا سارا اتھاں ݙیکھ سڳدے ہو۔ جیڑھا وی فلڈ اتھوں گزرے، سارا دا سارا ٹوٹل جیڑھا نا ایں وستی دے وچ گزر ڳئے، اے اتے ٹپ ڳئے اور اتھاں بالکل تباہی مچا ڳئے، کوئی چیز نہیں بچ ڳئی۔ لہذا مہربانی کرو کہ انہاں دی جیڑھا نا امداد کیتی ونڄے۔ جیڑھے غریب لوگ ہن، جتھاں جنہاں دے گھر ترٹ ڳئے، انہاں دی جیڑھا امداد رسی کیتی ونڄے۔ مہربانی۔